سرخط مهمترین خبرها: طبیبان تاجیک یک جراحی نادر را انجام دادند. رزنیکوف گفت از روسیه گریزید که مرزها بسته می شوند. و صدها سرباز دعوت شده روسیه در دنیسک کشته شدند. درود بینندگان عزیز، خوش آمدید به اولین مجموعه خبری رادیوی آزادی در سال 2023. امیدوارم که این سال برای شما سال موفقیت ها خواهد بود. وزارت تندرستی تاجیکستان از انجام یک جراحی نادر در کشور خبر داد. دفتر مطبوعاتی وزارت در خبرنامه گفت پزشکان مرکز ملی طبی تاجیکستان شفابخش در یک جراحی نو دوگانه که با هم چسبیده را جدا کردند. به گفته منبع، یک زن از ناحیه واسطه در بطن خود دوگانک داشت که با هم چسبیده بودند. پزشکان به واسطه برش قیصری طفل‌ها را بیرون می‌گیرند و معلوم می‌شود که یکی از آنها که جنسش پسر است، الکی ففتیده است. نوزاد ففتیده از قسم سر در پشت دوگانک دیگر چسبیده بود که طریق جراحی از هم جدا گردیدند، گفتند مسئولین وزارت. بیماری‌های نقص مادرزاده و یا دوگانک‌های سیامی به گفته وزارت تندرستی یکی از مشکل‌های جدی ساحه تندرستی در اقصای عالم به حساب رفته. جراحی گذرانیده شده تجربه خوبی برای پزشکان گردید. احوال دوگانک زنده مانده خوب گفته می شود. الکسی رزنیکوف وزیر مدافع اوکراین در یک مراجعه تلویزیونی گفت که روسیه در آغاز سال 2023 مرزهایش را می‌بندد و دوباره سفربری نیروهای ذخیروی به ارتش را آغاز می‌کند. او در این صحبتش با زبان روسی که روز 3 دکبر نشر شد، از شهروندان روسیه خواست که سریع وقت از کشور بیرون شوند تا مجبوری به جنگ جلب نشوند. الکسی رزنیکوف شرح نداد که خبر دعوت دوباره نیروهای ذخیروی به ارتش را از کجا دسترس کرده است، اما از شهروندان روسیه خواست هوشیار باشند و برای یک گروه جنایتکار خود را به کشتن ندهند. به گفته او بیش از 300,000 نفری که در دعوت یکم سفربری در تیر ماه امسال به ارتش جلب شده بودند، الکی هزاران نفر کشته و معیوب شدند. روسیه تابستان امسال دعوت نیروهای ذخیروی به ارتش را اعلام کرد. آن زمان هم ده‌ها هزار نفر که احتمال جلب شدنشان به ارتش وجود داشت از روسیه فرار کردند. ضمناً رسانه‌های نزدیک به کرمل از کشته شدن صدها نفر از بسیج شده یا نو دعوت شده ها به ارتش روسیه خبر داد. به نوشته تلگرام کانال‌های نزدیک به کرمل، در پی حمله موشکی نیروهای اوکراین به یک خوابگاه سربازان یا کازارما در نزدیکی شهر مکیوسک دنیسک صدها نفر کشته شدند. گفته می شود سربازان نو دعوت شده روسیه در بینای یک آموزشگاه می ایستادند. رسانه‌های روسیه نوشتند حمله طریق نظام موشکی هیمارس انجام شده است. تلگرام کانال روسی سریگرد تعداد کشته شده ها را صدها نفر گفته است. کانال نزدیک به حکومت روسیه اپراتیو نسوودکا تعداد کشته شده ها را 500 نفر گفته است. خدمات رابطه های استراتژی ارتش اوکراین از کشته شدن 400 نفر در این حمله خبر داد. دو سازمان حامی حقوق انسان از وضع سلامتی و امنیت وکیل مدافع زندانی بزرگمه یاروف در محبس نظامش سخت‌ترین در دوشنبه ابراز تشویش کردند. Lawyers for Lawyers و فریدم ناو در آخر ماه دکبر سال 2022 از وزیر عدلیه تاجیکستان مظفر اشوریان خواستند یاروف را فوراً آزاد کرده امنیت و طبابتش را طبق طلبات بین المللی تامین کنند. بزرگمه یاروف روز 17 نوامبر سال گذشته از زندان شهر وحدت به محبس پوشیده یا نظامش سخت‌ترین دوشنبه برده شد. مقامات تصمیم خود را شرح ندادند. برادرش جمشید یاروف گفت بزرگمه یاروف را در پی بحث درباره رئیس جمهوری تاجیکستان جزا دادند. خانواده‌اش گفتند او را در ماه دکبر دیدند. مؤلفان نامه به وزیر عدلیه تاجیکستان گفتند در گردن و روی او داغ دیده شد و آن بیانگر بدرفتاری است. بزرگمه یاروف که از حقوق 14 عضو ریاست حزب حال در تاجیکستان ممنوع نهضت اسلامی حمایت میکرد، سال 2015 دستگیر و به اتهام قلابه، ساخته‌کاری و تحقیر نماینده حاکمیت به 28 سال زندان محکوم شد. خودش میگوید که گناه ندارد. هر سال 1 ژانویه روز تولد روزنامه‌نگار اصل‌الدین دوستیف در اصل نتیجه‌گیری از کار یک ساله خبرنگاران در منطقه کولاب بود. حالا او بر حیات نیست، ولی همکاران و دوستانش تصمیم گرفتند محفل را ادامه دهند. اصل‌الدین دوستیف ماه اوگوست سال گذشته درگذشت. همکارم محمود جان رحمتزاده نگاهی کرده است به زندگی این روزنامه‌نگار فقید. محفل آخرین روزنامه‌نگاران در منطقه کولاب با اصل‌الدین دوستیف. هر سال 1 ژانویه روز تولد او در اصل نتیجه گیری از کار یک ساله خبرنگاران در منطقه بود.
باید همون خیلی خوشم با خلاصه پشیمون نیستم. ҳамвора аз мушкил ва пешрафти рӯзноманигорӣ мегуфт. اساسی و اصولی همینه که امروز شعارهایی که جناب عالی ҳоло бар ҳаёт нест, вале ҳамкорону дӯстон тасмим гирифтаанд маҳфилро идома диҳанд. рӯҳи эшон вай бо тахаллуси эшон машҳур буд дар минтақа. рӯҳи вай моро атрофи як дастархон мекашад, гирди ҳам меорад ва мо мушкилоти рӯзгори худро, мушкилоти журналистикаро аз баракати рӯҳи побарҷо мебарем. имсол 20-умин солгарди маҳфили рӯзноманигорони Кӯлоб ва 65-солагии Аслиддин Достиёв аст. шогирдонаш мегӯянд ҷои ӯ холист. ҳадаф асосан ҳадафи Аслиддин Достиёв дар кори рӯзноманигорӣ пеш аз ҳама созандагӣ буд ва аз ҳама тараф, аз ҳама паҳлӯҳо нигоҳ мекарданд, месанҷиданд ва ҳатман як чизе интишор мекарданд ки он ба нафъи ҷомеа, ба нафъи халқу миллат ва умуман ба давлат буд. хабарнигорони ҷавон бештар аз танбеҳу ташвиқаш ёд мекунанд. дилхоҳ маврид вақте ки ба редаксия ворид мешудам, камон дар кам як тавсия медодам барои беҳбудии кори мо. ҳеҷ гап не, як мехондам маводи моро, бачаам шогирд неҷас мисол бояд ки хел шавад. яъне кӯшиш мекардам як аз донишу тавоноию аз ҳамон таҷрибаи худ ба мо ҷавонон як чизе биомӯзанд ки фардо мо мегӯем ки фалон устод барои мо ин ҷиҳатро омӯхт. ва бояд гуфт ки устод Аслиддин Достиёв шодравон марде буданд хеле самимӣ, яъне мардонавор сухан мекарданд. ҷои ҳазл буд, яъне ҷое ки кор буд ҷиддӣ мегирифтанд, ҳатто сарзаниш мекарданд ки о сағират бояд хеле кунӣ ки оянда тра як кас бишносад. мисоли дандар як кас бер як масъул бояд қадр кунад. در حالی که نگرانی از سرایت کووید 19 افزایش می‌یابد، بیش از 10 کشور برای سفر جهانگردان از چین محدودیت جاری کردند. از جمله مقامات استرالیا از سیاحان چینی خواستند پیش از سفر نتیجه منفی سنجش را از کرونا ویروس نشان دهند. کانادا، ایالات متحده، بریتانیا، فرانسه، ایتالیا، اسپانیا، ژاپن، کره جنوبی و تایوان نیز از جهانگردان چینی عین طلب را دارند. شفاخانه‌های چین از گرفتاران کرونا ویروس نو پر شده است، ولی منصبداران این کشور اصرار دارند که وضع زیر نظارت است. کرونا ویروس نو در آخر سال 2019 در چین کشف شد و از آنجا به کشورهای جهان سرایت کرد. بخش یک روز تاریخ را در تقدیم خرامان بقازاده ببینید که مهمترین تحولات تاریخی در روز 2 ژانویه را فرا می‌گیرد. دوم январи соли 1925 бо қарори кумитаи марказии ҳизби коммунистии СССР дар ҳайати Тоҷикистон вилояти Мухтори Кӯҳистони Бадахшон таъсис шуд. ин вилоят ки беш аз 40% ҳудудҳои Тоҷикистонро дар бар мегирад, беш аз 200 000 аҳолӣ дорад ва аксар сокинонаш пайрави мазҳаби исмоилия ҳастанд. кӯҳҳои Осмонбӯси Помири Шарқӣ аз ҷумла қуллаи Исмоили Сомонӣ макони маъруфи туристӣ ба ҳисоб мераванд, вале вазъи иқтисодию иҷтимоӣ, камбуди ҷойи кор ва ҳам саркӯби озодиҳои сиёсӣ аз ҷониби Душанбе баъди солҳои 2010 боиси сарзадани буҳронҳо мешавад. аз 2 январи соли 2008 бо қарори вилояти суғди Тоҷикистон калимаи Ленинобод дар исми се нашрияи ҳукуматии ин минтақа бо вожаи суғдӣ вазъ карда шуд. нашрияҳое ки бо се забон тоҷикӣ, ӯзбекӣ ва русӣ бо номҳои ҳақиқати Ленинобод, Ленинобадская правда ва Ленинобод ҳақиқатӣ ба таб мерасиданд, номҳои ҳақиқати суғд, Сагдийская правда ва суғд ҳақиқатиро гирифтанд. 2 январи соли 1942 зодрӯзи Нуқра Раҳмат ва ҳунарманди халқии Тоҷикистон аст. овозхони собиқадори ансамбли Шашмақом бо иҷрои таронаҳои мардумӣ бисёр маъруф гардид. яке аз аввалин ҳунармандони зан аз Тоҷикистон аст ки аз поёни солҳои 1950 бо ҳунармандони Афғонистон ҳамкории наздики касбӣ барпо кард ва таронаҳои рафтем аз ин боғ биё то гул барафшонем, алон нор дона надорад аз ҳосили ҳамон солҳо мебошад.
صبح امروز دوم ینور در بانک‌های تجارتی تاجیکستان $100 آمریکایی از 1015 تا 1020 سامانی ارزش دارد. 1000 روبل روسی باشد به 145 سامانی برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، به پایان برنامه نویدی بامدادی رسیدیم. برایتان در این روزها استراحتی خوشخواهانه. خدا نگهدارتان.